السلام علیکم، میں صدام حسین۔ تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل صدام، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل پردیسی بلوچ۔ سب توں پہلے ساری سنگت کوں السلام علیکم۔ کیا حال ہے ساری سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں ساری سنگت ٹھیک ہوسی۔ سنگت، چینل کوں سبسکرائب اور ویڈیو کوں لائک ضرور کرݨا۔ سنگت، انشاءاللہ اساں نواں نواں چینل بݨائے، چینل کوں بڑا عرصہ تھیندا پئے، لیکن چینل گرو نہیں ہوندا پیا۔ سنگت، سپورٹ کریسو ساکوں، انشاءاللہ اللہ نے ساکوں ترقی ݙتی۔ لوگ ملݨ دا پیسہ گھندے، نخرے کریندے۔ میرا انشاءاللہ چینل دے وچ نمبر ݙتا ہویا ہے، جو بندہ میرے نال رابطہ کرݨا چاہسی، میں رابطہ ہی کریساں۔ انشاءاللہ ملساں وی سہی۔ خدا نے میکوں ترقی ݙتی، ترقی اللہ نے ݙیوݨی ہے، صرف سنگت سپورٹ کر سڳدی ہے، باقی کجھ نہیں کر سڳدی۔ تساں میکوں سپورٹ کریسو، انشاءاللہ اللہ میکوں ترقی ݙیسی۔ میں ساری سنگت دا نیاز مند ہوساں۔ میں بلوچ ہاں، بلوچ جو زبان کر سڳدے، گردن تاں کٹوا سڳدے، لیکن زبان توں پچھوں تے نہیں ہٹ سڳدا۔ انشاءاللہ ساری سنگت کوں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ سنگت، چینل کوں سبسکرائب اور ویڈیو کوں لائک ضرور کریسو، ساݙی کوں سپورٹ کریسو۔ انشاءاللہ سنگت دے نال نال رہسوں۔ یار، میڈیا دے اُتے اساں وی آوݨا چاہندے ہیں، لیکن پیو اور والدہ اور گھر دا کوئی بندہ، بلوچ کلب دا کوئی وی انسان ہوسی تاں اے کم نہ کریسی۔ گھر والے میاں بی بی کوں، کہیں کوں بلوچ کلب دا بندہ گھن کے میڈیا دے اُتے نہ آسی۔ اے بلوچ ہیں، بلوچیں دی زبان ہے۔ بلوچ لوک ہیں، اصول ہوندے بلوچاں لوکاں دا۔ انشاءاللہ تساں ساکوں سپورٹ کریسو، انشاءاللہ تساں ساکوں سپورٹ کریسو، اساں تہاکوں سپورٹ کریسوں۔ انشاءاللہ ہک ݙوجھے کوں ترقی تھیسی۔ سنگت، تساں نال نال رہسو، ساݙی ویڈیو کوں سپورٹ لازمی کریسو، کیونکہ ساݙی کوئی ویڈیو ہوسی بلوچ کلب دی، تہاݙے تک لازمی پہنچے۔ انشاءاللہ پروگرام کولوں تھوڑا ریسٹ ہے، گرمیاں زیادہ ہن، جیڑھے ویلے وی جھمر دا پروگرام تھیندا پئے، سنگت دے نال نال بس ویڈیو سنگت کوں جھمر دیاں ݙیسوں۔ انشاءاللہ جو کہیں ویلے ٹائم ولاگ آ سڳدے، سارے ولاگ کوں لائک اور شیئر اور کمنٹ، سبسکرائب چینل کوں ضرور کریسو۔ انشاءاللہ سنگت، اساں تہاݙے نیاز مند، تہاݙے نال نال۔ السلام علیکم، صدام ثاقب بلوچ۔